سانجهي مهل سنسان قبرستان ۾، معصوم هڪ ننڍڙي قبر. ڳولي به جا ناهي لڌي، هن جو ته ڪو ڪتبو نه هو. نالو سندس مايا هيو. هو ڇانئجڻ کان اڳ لٿي، ڪهڙي چوان ڇايا هئي. هو رهائجڻ کان اڳ وئي مرجهائجي، ڪا ڀاڳ جي انصاف کان رهجي ويل مکڙي هئي ۽ ٽارڙي جي يادگيري ۾ رهيل ڪنهن ڦول جي خوشبو ڀري ڪايا هئي. ايندي هلي جلدي وئي، سچ پچ ته هوء مايا هئي. ننڍڙي قبر پريان احاطو ڀر هئي، شايد اها برسات ۾ وئي لڙهي يا سيڪ تي وئي ڳري، جيڪا بچائي گور ڪن هئي پٽ سان گڏجي ٻڌي، جا فٽ هئي بس ويڪري ٻه فٽ ڊگهي. بنياد تنهن جي ۾ پيل ڪل اٺ سرون، سايون ڪچون، ٽي ڊيگهه ۾ ٻٽيون رکيل سر وٽ ستين، پيرن وٽان رکيل ستين سر وٽ اٺين، ٻئي ويڪريون سٿيل هيون، پر ماء جون ٺاهيل ويهاڻيون ڳنڍ ۾ رنگين لڙڪن وچ ۾ رهجي ويون. ان سخت ۽ کاري پٿرڻي تي سمهاريو ويو هيو. ململ جيان سو نرم ۽ معصومڙو بي ست بدن. ڳهيل نئون پينگهو ته گهر ۾ آ اڃا. ڳهيل نئون پينگهو ته گهر ۾ آ اڃا. ٽي ڏينهن بس هن اسپتالي ڇت ڏٺي ۽ ڌپ دوائن جي سڃي. دل پتڪڙي جي پاڻي ڌڪ ڌڪ تري ٻڏندڙ ٻڌي ۽ پوء هن پوريون اکيون. هڪ وال جو اڇڙو ڪفن جنهن جي رقم ڪپڙي کپائيندڙ به ورتي ڪانه هئي. هن جڳ مان بس ايتري دولت کنئي، پنجن تغارين جيتري کاري مٽي هن جي هن جي مٿان وئي وڌي. خوشبو بتيون وسري خريدڻ کان ويون. هڪ ٻور ۾ ڀرپور بيٺل ويجهڙي وڻ مان ڇني ساوا ٻه ٽيها پن قبر تي ويا رکيا. هن کي هن کي جڏان پوري وريا پئي چار ماڻهو تن منجهان هڪڙي ڏٺو هو چنڊ اڀ ۾ اڌ وڍيل. هن ڀڻڪيو، پنجون اهو، پنجون اهو، پنجون اهو.